ایندی جیڑھی پنی ہئی نا، ہک ڳٹھ ہئی۔ ہݨ جیندی پنی ڳٹھ ہوسی، قد چوکھا، جوان وݙو نہ۔ تیݙے کول آئے، کیا ہے؟ پاݨی دا پلا چا۔ میں کہیا کائنی۔ آپ فرمایا تریہہ لڳے، پاݨی پلا۔ میں کہیا کائنی۔ میں کہیا مسافر آئے، پاݨی پلا۔ میں کہیا کائنی۔ حضرت ابوبکر فرمیندن، جیلے ہوں جوان پہلی دفعہ آکھا، میکوں پتہ لڳ ڳیا، جوان بھاویں کلھا کھڑے، ہے ترکڑا۔ میں کہیا پاݨی کائنی؟ آکھے کائنی۔ میں کہیا پاݨی کائنی؟ آکھے کائنی۔ میں کہیا یار تریہہ ݙاڈھی لڳی، پاݨی کائنی؟ آکھے کائنا۔ ہک جملہ سݨائے۔ حضرت ابوبکر فرمیندن، میں کہیا چلو پاݨی کائنی، میں من ڳیا۔ جیڑھا تیݙے جانور ہن، لیارے ہن۔ لیارے سمجھدے وے؟ دودھ دینے والے۔ یعنی ݙودھ ݙیندن۔ ݙودھ ݙیندن؟ او کہیا۔ آپ فرمایا ݙودھ ݙیو تے پلا چا۔ پاݨی نے پلیندا تاں سرائیکی چا آکھو کھیر پلا چا۔ اکھیں پھاڑ تے آہدے میں کوئی مالک ہاں، میں نوکر ہاں۔ چریندا جانور کھڑے۔ پیاسا بندہ آہدے میکوں پاݨی نے پلیندا، کھیر پلا چا۔ اڳوں جوان کلھا کھڑ تے آہدے میں مالک نہیں، نوکر ہاں۔ حضرت ابوبکر صدیق فرمیندے نے، اوندا جملہ آر پار تھی ڳئے۔ قد ݙٹھم چھوٹا ہئی، جملہ ݙٹھم وݙا۔ اپݨے پاک نبی دی پاک بارگاہ وچ حاضر تھیاں، آقا کریم دی ذات پاک دی خدمت جو ہی پہنچاں، نبی سئیں کھلدے ٻیٹھے۔ آقا دی ذات پاک جیلے مسکراندے ٻیٹھے، میں سئیں دی خدمت وچ عرض کیتا، یا رسول اللہ، کھلدے کیوں ٻیٹھے وے؟ ہائے ہائے، کجھ شے لکی ہوئی ہووے ہا تاں، ہئی جو ہر شے سامݨے۔ آقا دی ذات پاک فرماوے، جیڑھا بھیݙاں ٻکریاں چریندا کھڑے، کیا آہدے، میں مالک نہیں، نوکر ہاں؟ انہاں آکھیا جی ہا۔ فرمایا ایویں آکھیس؟ انہاں آکھیا جی ہا۔ آقا دی ذات پاک کھل تے مسکرا تے جملہ فرمایا، جیڑھا میݙے موضوع دے مطابق ایہو جملہ ہے۔ آقا دی ذات پاک فرمایا، اڄاں میݙا کلمہ نہیں پڑھا تے اتنا سیاݨا ہے، جیلے میݙا کلمہ پڑھسی ول کتنا سیاݨا ہے۔ میں سئیں دی خدمت وچ عرض کیتا، یا رسول اللہ، پتہ کون ہے؟ سئیں فرمایا، آکھ ݙتے نا، کلمے دا انتظار کر، کلمہ پڑھسی۔ اڄ والا وقت حال ہوندے، اڳوں آوݨ والا وقت مستقبل ہوندے۔ نبی سئیں اڄ ٻہہ کے کل دی خبر ݙتی ہے۔ میݙے سئیں کوں اے وی پتہ ہئی، اے کل تک زندہ رہسی۔ ہائے، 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 ہائے۔ سمجھے کائنی وے تساں؟ چلو، ڄٹاں دی تقریر کرو، حالی نہ کوئی سمجھ نہیں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ کلمہ پڑھسی۔ معمول دے مطابق اساں مدینے پاک ویندے پئے ہاسے۔ مدینہ پاک جیلے ویندے پئے ہاسے تاں اے بھیݙاں ٻکریاں کئی اوہے چردیاں کھڑیاں۔ میں سئیں کول چل ڳیا، یا رسول اللہ، او جیڑھا آہدا ہئی نا، میں مالک نہیں، میں نوکر ہاں، او اڄ آیا کھڑے وے۔ آقا دی ذات پاک کھل تے فرمایا، کلمہ ہی پڑھ ڳئے۔ آپ فرمایا، یا رسول اللہ، کلمہ ہی پڑھ ڳئے؟ سرکار دی ذات پاک فرمایا، پڑھ ڳئے۔ آپ فرمایا، یا رسول اللہ، جے کلمہ پڑھ ڳئے تاں تساں فرمایا ہئی، اے جیڑھا میݙا کلمہ پڑھسی ول کتنا سیاݨا ہوسی۔ آقا ہݨ اینکوں کیا خبر ݙتے وے، کیا انعام ݙتے وے؟ ہݨ توجہ کرائے۔ چریندا کیا ہئی؟ چریندا کیا ہئی؟ بھیݙاں۔ ناں گھنو کھڑے ساریاں چیزاں دا۔ چریندا کیا ہئی؟ ٻکریاں۔ چریندا کیا ہئی؟ بھیݙاں۔ چریندا کیا ہئی؟ اٹھ۔ چریندا کیا ہئی؟ ݙاچیاں تے ڳواں۔ آقا دی ذات پاک دا کلمہ پڑھے، سرکار دی پاک غلامی اچ آئے۔ آقا دی ذات پاک نے حضرت ابوبکر صدیق کوں فرمایا، آپ فرمایا، ابوبکر، اوندا جملہ میکوں سݨا۔ آپ نے فرمایا، یا رسول اللہ، آہدے میں مالک نہیں، میں نوکر ہاں۔ آقا دی ذات پاک فرمایا، ایویں آکھیس؟ انہاں آکھیا جی ہا۔ سرکار دی ذات پاک فرمایا، کلمہ ہی پڑھا چھوڑیم، علم ہی ݙے چھوڑیم۔ آپ فرمایا، علم کیڑھا ݙتے وے؟ سرکار دی ذات پاک نے فرمایا، قیامت تک اگر کہیں بندے کوں میری امت وچ کہیں فقہ دی مسئلے دی ضرورت ہووے، عبداللہ ابن مسعود کول پچھو۔ سبحان اللہ۔ آیا ٻکریاں چریندا ہئی۔ ڳیا، ڳیا، فقیہ بݨ تے آئی۔ اڄ میں تہاݙے کول پچھݨا چاہنا، آقا دی ذات پاک نے تاں ٻکریاں چراوݨ والیاں کوں فقیہ بݨائے۔ جیڑھے بالکل کجھ شے نہ ڄاݨدے ہن، آقا دی ذات پاک انہاں کوں علم ݙتے۔ اور ساݙے وݙے استاداں دی محنت ہی کجھ ہوندی ہے۔ جب تک استاد ہوراں ایں دیرے دے اتے دیرہ کائنا لایا ہئی، ݙساؤ ایں وستی دا عالم کیا ہئی؟ میرے خیال دے اتھوں کتا ہی لنگھدا ہوسی تاں بھڄ تے لنگھدا ہوسی۔ جنگل بیابان ویران، کجھ شے دا ہو دا عالم ہوسی، کجھ شے کائنا ہوسی۔ اڄ اگر اے چوک آباد ہے، اڄ اگر ایں چوک اچ رونق لڳی پئی ہے، دکاناں دی وجہ توں کائنی وے، بزنس the وجہ توں کائنی وے، اللہ دی قسم ہے، اڄ اگر ایں علاقے وچ رونق لڳی پئی ہے، یا قرآن دی برکت ہے یا محمد عربی دے فرمان دی برکت۔ ہݨ جیڑھا بندہ آوے بھیݙاں، ٻکریاں، ڳئیں، اٹھ چریندا تے گھن کے ونڄے فقہ دا علم تے ناں ہووے عبداللہ ابن، حضرات علماء کرام کول ٻہہ تے پچھا ہے، عبداللہ ابن مسعود دا قد چوکھا ہئی؟ سارے صحابہ کرام توں۔ تے ہک ڳالھ عرض کرݨا چاہنا، تساں نہ ہلائے، بس ایویں سر ہلائے چا۔ جیڑھا بالکل چھوٹے قد والا بندہ ہووے، اوکوں آہدے کیا ہے؟ بس ایہو کجھ سمجھ ونڄݨ۔ انہاں دے بارے اساں نہیں آکھݨا چاہندے، کیونکہ نبی دے صحابی ہن۔ ساݙے کول اتنے اعلیٰ افضل، اتنے اعلیٰ افضل، اتنے اعلیٰ افضل ہن، جئیں اپݨی اکھ نال محمد دا چہرہ ݙٹھے۔ سبحان اللہ۔ حضرت علی المرتضیٰ سئیں ٻیٹھے ہن، حضرت عمر بن خطاب وی رلے ٻیٹھے ہن، حضرت عبداللہ بن عباس وی رلے ٻیٹھے ہن، حضرت عبداللہ بن مسعود وی رلے ٻیٹھے ہن۔ ہک اور ہک بندہ آ ڳیا حضرت عمر بن خطاب کول۔ حاکم وقت امیر المومنین خلیفۃ المسلمین عمر سئیں ہن، تہاݙے کول آیا۔ فرمایا ݙس۔ آپ فرمایا میں ول کئی ݙینہہ تھی ڳئن گھر توں ٻاہر ودا ہم، جیڑھے میں واپس آیا میری عورت حاملہ ہے، کیا کراں؟ اے مسئلے کون ݙسیندے؟ کون ݙسیندے؟ ٻولیسو ول ٻولیساں اڳاں۔ چلو ہݨ ٻولو۔ بس ٹھیک ہے، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، شان مصطفیٰ۔ چلو بس۔ مسئلے کون ݙسیندے؟ علماء۔ ہاں، مولوی، اے ٹھیک ہے۔ مولوی۔ صدقے ہوئے، صدقے۔ علماء۔ پہلے تاں میں آہدا ہیکوں مدرسے سٹو۔ پہلے ہیکوں ٻولی سکھاؤ۔ مولوی۔ اللہ دی چس وچ آئی بیٹھے۔ اے جیڑھے تساں بیٹی لوگ ہوندے وے، اللہ دی میݙے ہاں کوں لڳدے وے۔ اے میݙے مزاج دے مطابق ہوندے۔ اللہ دی چس، اے ٹھیک ہے۔ چاچا ݙاڈھا دا لفظ ݙتے۔ اے انہاں لفظ او ٹھیک ݙتے، انہاں کوں علاقے دا پتہ ہے۔ اے جیڑھے تساں ساکوں ٻیا لفظ ݙیوا، مولانا، اے ساکوں پلیتھݨ لائی ٻیٹھے ہو۔ جے کو علامہ، ایویں سمجھو تساں ساکوں تھیندا لائی ٻیٹھے ہو۔ اے خالص لفظ ہے۔ بولی۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ چاچا، اے وار جیڑھے میں ویندا پیا، میں گکی پاویں۔ ݙیکھ ڳئے نا بھائی، سادے بندہ، اے ݙیکھو، اے ہے بندہ مخلص۔ جیڑھا کجھ ہاں اچ او کڈھ۔ اے کیا بندہ اندروں کجھ تے، اے ساکوں بندہ شندہ نہیں بݨدا، اللہ دی قسم ہے۔ میں بندہ سدھا سادہ جیہا۔ اے تیری میں تہاݙے سامݨے تیری میں آکڑ پھاکڑ چاہے ودے نا نہیں ہے، ورنہ ساݙے ورگا ڄٹ ہی کوئی نہیں۔ اچھا، مسئلے کون ݙسیندے؟ علماء۔ عالم، عالم۔ اے ادب دے لفظ ہے۔ ہاں؟ اے تاں چلو چاچے اور آکھ ݙتا۔ کون ݙسیندے؟ عالم۔ عالم۔ مسئلہ پچھݨ کیندے کول ویندے؟ عالم۔ کوئی گھر ݙکھ سکھ تھی پوے نے، کیندے کول ویندے؟ عالم کول۔ ٻال دا نکاح ہووے، کیندے کول ویندے؟ عالم کول۔ ابا مر پوے، کیندے کول ویندے؟ عالم کول۔ گھر وچ بندہ تپا ٻیٹھا ہووے، ترے دفعہ آکھے چا ول رعایت کرواوݨی ہووے، کیندے کول ویندے؟ گھر ٻیٹھا ہوندے تپا، آدھا آپ اے، آندا ساݙے کول جنی کہ گنجائش کڈھے نا۔ اوئے مریں جرلے۔ عالم صاحب کاوڑے ٻیٹھے ہن، گھر چلے ڳئے۔ گھر والی نال ٻولے تے ٻولی نہ، ول ٻولے، ول ٻولی نہ، ول ٻولے، ول ٻولی نہ۔ او کافی دیر تک آپ ٻلوائی رکھے، نہ ٻولے۔ جیڑھے نہ ٻولے نا تے آپ نے ہک جملہ ݙتا، آپ فرمایا، جے نہیں ٻولیندی نا میݙے نال، فجر دی اذان تک میݙی طرف تیکوں طلاق۔ ایݙے استاد دے آکھݨ دی دیر ہے تے استانی دی چپ کرݨ دی دیر۔ او آ کے ول توں ہی ٻلوا رہی، ہائے نذیر علی نہیں تیرے اڳوں ٻول ڳئے۔ ٻلوا ٻلوا تھکی، استانی نہ ٻولی، استانی نہ ٻولی، استانی نہ ٻولی۔ استاد صاحب نے فرمایا، چلو میں نا کلاس پہلے پڑھا نا، ول اللہ کریسی آساں ٹھڈی تھئی ٻیٹھی ہوسی، کول ڈاؤن ہوسی۔ اللہ کریسی ول ٻول پوسی۔ ول جو استاد انہاں قیلولہ ݙوپہراں دی روٹی کھاوݨ جو آویں، بھئی ستا ہی آساں تیری شامی گھنساں، نیندری کر گھنساں، روٹی کھا گھنساں۔ آویں جو سائیں استانی کوں ٻلواݨ، استانی چپ۔ ظہر تھی ڳئے استانی چپ، عصر تھی ڳئے استانی چپ، مغرب تھی ڳئے استانی چپ، عشاء تھی ڳئے استانی۔ 12، 1 وڄ ڳئی۔ چپ۔ دل اچ پیا آہدن جے نہیں ٻولیندی تاں اڄ ویندی۔ کیونکہ شریعت دا حکم لڳ ڳیا۔ اگر فجر تک نہیں ٻولیندی، آکھی ٻیٹھاں، اے تاں ڳئی۔ یا فرمایا، کیندے کول مسئلہ پچھاں؟ آپ عالم ہن، ایݙا وݙا چوٹی دا، میݙے مدرسے چ 5-6 ہزار طلباء پڑھدے۔ اگر کہیں پیٹی بھرا کوں آہداں مسئلہ کڈھ، اے بعد وچ ول آپس وچ مولوی کٹھے ٻہہ تے ول مقالاں کریسن، اپݨی جھلیندی وی۔ استاد جی، ہݨ بھانڈے کہیں، ہݨ برتن کہیں، او پہلے بھانڈے ہن، جیڑھی شے آئی ہاں آئی۔ مچیا ودی، ترکیا ودی، ڳلیا ودی، کوئی کڈھیندا۔ ہݨ چھڄ پروݨے۔ جیندی ڳالھ آ ڳئی ہے اپݨی۔ وݙے برتن رکھو، وݙے برتن رکھو، وݙے برتن رکھو۔ حق ہے، حق ہے۔ لفظ میݙے سادے ہن، میں کجھ روندا کھڑاں انہاں لفظاں کوں سمجھاں۔ کیا کراں؟ کیندے کول؟ آپ دے دل وچ آیا، فرمایا، میرے مدرسے چ ہک ٻال ہے جیڑھا بڑا قابل ہے، جیندی قابلیت تے میکوں ہی ناز ہے۔ رات the time I, 1، 1:30 the time I, ونڄاں جو سہی۔ ٻال ݙیوا ٻالی ٻیٹھے، کتاب پڑھدا۔ واہ واہ۔ پھر کہندے استاد ہوراں جیلے اتھاں آیا سن، ݙیوے ٻلدے ہو۔ تے جیڑھے ݙیویاں اتے پڑھن، اے ٻیٹھے۔ جیڑھے ݙیویاں تے پڑھن، اے ٻیٹھے۔ بے شک۔ جیڑھے اڄ ہی ٻڈھے لا وفا ٻیٹھے کریندن اپݨے استاداں نال۔ ہاں، بے شک۔ جیڑھے بجلی تے پلن، انہاں کوں بجلی لڳی ویندی۔ کرنٹ ہے، ٹمپریچر ماندا نہیں، بلڈ پریشر تلے۔ مینے مینے، مینے مینے۔ ڄل ماں۔ چپ کر دے کھاڑی، کیا پڑھدا ٻیٹھے؟ سبق پڑھیندا ٻیٹھے۔ شاگرد کوں پتہ لڳ ڳیا میݙے پچھوں کوئی کنڈ دے۔ آ فرمایا، چلو پہلے سبق یاد کر گھناں، کوئی کلاس فیلو سی، آہدا سی رات دے ایں ٹائم توں پڑھدا ٻیٹھے۔ سوجھلا کیتی ٻیٹھے، ساکوں سمجھ نہیں ݙیندا۔ جھٹ دیر تاں ٻال ٻیٹھا ڳیا، اوں آکھیا، ݙیکھاں تاں سہی پتے کون؟ پچھاں جو نگاہ کیتی اس، استاد۔ کون ہے؟ سارے ٻولو، کون ہے؟ سارے ٻولو، کون ہے؟ استاد ہے۔ جیلے استاد صاحب کوں ݙٹھا، کھپ ڳیا، ݙر ڳیا۔ پہلے استاد آ ہی کھڑیا، ݙر ہوندا ہے۔ استاد دا ناں ہی ہووے، ݙر ہوندا ہے۔ استاد لنگھدا پیا ہووے، ݙر ہوندا ہے۔ ہݨ استاد ݙرے تاں ݙرے۔ ہاں۔ کئی استاداں کوں ݙٹھے سے چوک اچ کھلے پئے کھاندے ہن۔ تے جھل استاد کوں، جے توں ڳنے نہ چھلیں، میکوں سید نہ۔ سعدیا شیرازیا سبک مدہ کم‌ذات را، کم‌ذات چو ملا شود شکوہ کند استاد را۔ استاد جی، بے نسل، بے غیرت، بے دید کوں سبق نہ ݙیویں، اگر سبق ݙیویں کہیں غیرت کوں ݙیویں، تاکہ جیلے منبر تے آوے بھونکے نہ پاکاں دی۔ سبحان اللہ۔ استاد جی خیر ہے؟ آپ فرمایا، نعمان۔ جی۔ فرمایا، بڑا پریشان۔ نعمان۔ ہائے، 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 ہائے۔ جی۔ فرمایا، بڑا پریشان۔ انہاں کیہا، استاد جی خیر، اساں جینے کئی پریشان۔ آپ فرمایا، یارو، استانی تیݙی نہیں ٻولیندی۔ تے میں لفظ آکھ ٻیٹھاں بھئی فجر تک نہیں ٻولیندی تاں میݙی طرفوں تیکوں طلاق، ہݨ اذان ملݨ آلی ہے۔ جے نہیں وی ٻولیندی تاں استانی۔ ہاں۔ میں کہیا، استاد جی، ہݨ تساں کیا آکھو؟ آپ فرمایا، کوئی راہ کڈھ بچے۔ آپ فرمایا، استاد جی، مثنیٰ و ثلاث و رباع۔ آپ فرمایا، اوئے، اوں میݙے نال ہنڈھی ہے میں۔ اوں میکوں ݙٹھو ہے میں۔ او استاوا ترٹ پیا ہئی تے رو پیا ہئی۔ اوں آکھیا، کمبھار کول ٻیا گھنسو چا۔ اوں آکھیا، مل ویسن۔ او ساݙے موبائل والے کیا پتہ میں کیا آکھاں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ مووی بݨائی۔ ماشاءاللہ۔ پہلے بندے لڑدے پئے نا، بندے چھڑویندے ہن۔ چھڑویندے ہن۔ چھک، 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 چھک۔ میں بݨے رکھنا۔ چھک، چھک۔ مک ڳئے۔ اڳے بندہ ٻݙدا پیا ہووے، کڈھیندے ہن۔ او ویندا پئی۔ او ڳیا، او ڳیا۔ اے ݙند پٹݨ دا مقام نہیں، مسلماناں واسطے ٻݙ مر ونڄݨ، احساس مک ڳئے، احساس۔ حق ہے، حق ہے۔ اڳے ٻیٹھے ہوندے نے، کھلا توا ݙیندے ہن، ہݨ چھچھکار ݙیندے ہن۔ چھک، چھک۔ تماشا بننے والے تماشا۔ ہاں، بن ڳئے، بے شک۔ نہ کہیں دے تماشے بݨو، نہ کہیں دے تماشے۔